Des yeux qui font baisser les miens, un rire qui se perd sur sa bouche. Voilà le portrait sans retouche de l'homme auquel j'appartiens. Quand il me prend dans ses bras, il me parle tout bas, je vois la vie en rose. Il me dit des mots d'amour, des mots de tous les jours, et ça me fait quelque chose. Il est entré dans mon cœur une part de bonheur dont je connais la cause. C'est lui pour moi, moi pour lui dans la vie. Il me l'a dit, l'a juré pour la vie. قولي هذه كانت هدية لكل عشاق الحان والشباب. خفت استناو قبل ما نجي عندكم، نخاف منكم. لكل هواة الحان وشباب، ولكل هواة الربيع، ولكل هواة الحب، ولكل هواة الجزائر. ليليا رايحة تحاولي كذلك تقنعي الجمهور في دقيقة، رايحة تغني مقطع a cappella بدون أي مصاحبة موسيقية. بالتوفيق، bon courage. أيما عزيزة ها يشفي حال أبوذ موال أي ربان طرف جرزان هارب حارب فلا سام أي مولاني وعزيزان هاي شبيحا بوذ ماوان يا ربنا طرف جرزان ربي حارب فلاسة مي بعد غفل ونولي ويا حزان شذهي غيغي مقرب بنوان ذكنوي ملاني الصران ربي حارب فلاسة اشفي رسمك اللي غتام شذوح لقضى غيد ما زمور شنو ولا مكو غالا غتام طوح. يعطيك الصحة، ما كنت حابة نحبسها سمحوا لي، لكن كنت فتي الدقيقة. في قصور البهجة والشموع ضاوية والشموع ضاوية كل يوم كل يوم تعيا الجزائر زاهية كل يوم كل يوم تعيا يا فلا زاهية. حاد مدرك بالخراب وانتي يا الشمعة أنا والناسك حتى للصباح نحكي بدموعنا طويلة طويلة سمي ذنبي يا مقام بدل حلمي بوهام لا طالب ولا طبيب. رجليا لسقام نوم هاني لي وانا عليك عساس المبنيين على الخدام حرموني النواس ما تمنى وصار قاموا عليها العراس من يدهم شربت المرار كاسي تبع كاس مالي مالي ومال الشمسي غطوها الغيوم مالي مالي ومال سمايا ما قعدت فيه نجوم مالي مالي ومال الشمسي غطوها الغيوم مالي مالي ومال سمايا ما قعدت فيه نجوم مالي مالي ومال الشمعة ما ضوت لي في ظلام مالي مالي ومال السعد ما سقم لي الايام مالي مالي ومال الشمعة ما ضوت لي في ظلام مالي مالي ومال السعد. شوف طمع وين الدار ما تحسبني كيف حالك يا كان ناقص مشكاك في الدنيا ما وصلك شحال قسيت معاك وشحال سعفت بالك غير انساني وننساك غير وفهمت حسابك حاسبني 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 اللي ديالي ما هو ديالك اللي ديالي ما هو ديالك. هذه مغورة نشوف الناس هذه حرز هذه حب هذه حود هذه حب هذه الرجال والثماس غصب النضعش الملحس ويفوز تفتلتي شميل بذو تنوس هزنا فيك دفوسك أكسي ونعرف غيرك لا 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 أمامي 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 في الطايرة مثل سغافيني بدي الغفلة. هذا يا أمي سيما اللي تنارني هذه وغا سوقي ذيك ثنزة يتحمل المدن ذي اللي درقز ولا يكون. كل واحد فينا عنده في قلبه هم كبير عنده في صدره حزن كبير ما يتنساش كل واحد فينا يبكي كي ما يشوفوش يحكي كي ما يسمعوش جرحه ما يبراش.